عندنا علم مسبق به، رغم ذلك وقعنا في الخطأ. رغم ذلك يعني حاولنا باش نرجع وخلقنا تقريبا العديد من الفرص، سيطرة كاملة وصعب عملناه، رجعنا في توقيت إيجابي في النتيجة، على أن لا نعيد نفس الخطأ في بداية المباراة. مع الأسف أعيد خطأ إنساني، على غالب تصير أخطاء، مش لاعب فقط، 2 و3 لاعبين شاركوا في هذا الخطأ. شوف، c'est un accident ضد فريق طريقته يلعب بامكانياته، هذاك هو. معليش، il faut pas tout remettre en cause. يعني الاولاد عطاو ما عندهم، le maximum ديالهم، باينة، يعني اللعبة واضحة. C'est le football، c'est خسرنا 2 نقاط، c'est le football، نكملوا هذاك هو. شكرا. قبل ما تخرجوا تابوناو على la chaîne YouTube، بارطاجيو la vidéo، ديروا j'aime، فعلوا الجرس باش يوصلكم كل جديد سوم تيفي، وما تنساوش تشاركونا عبر مواقع التواصل الاجتماعي.